سلام عليكم دوبرو وعليكم السلام بيبي باش شبابا الحمد لله دوكوش خلطة بقوي وكا حال آرام بلانا ايوه آرام بلانا دقامو دوكو بنا بشال حساب علي منا بيبي يا بيسان يار صور دوكو بنا بيرو مننتم دوكو با بيرو مننتم دوكو با تاميني دوكو بنا تاميني بي يا اتو اسكي دين مني مي اتو اسكي دين مني مي دور سال وقت دين سم دايا با وقت دين سم سايي سايي كده او سرطرحات ايبا نا ميشا اسكي منو گوي كنان بروش اسكي سايوكو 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 كون بان ابا بان ارتان بان او ويك چينگسن مين ميتسوروكي ساتورو بيسان ميزوروكي ساتورو ساتورو سادورو اور ميزورو اچھا ٹھیک ٹھیک سسٹر گیاسترو بان ابا ارتان بان ابا او ويك چينگ ليكو يوكو بيسان ليكو يوكو ابا اچھا بس بس بان خير ہے جاپان تیرے او بھائی بان تیرے نو مے بم اون گرتا اوا اوا ایتم ایتم اچھا بیرم گیو بان دارم اپن یار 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 تو کوبل گرا پم نا یار تو کوبل گرا پم بے ایتے وقت رو کے گاو ایتم نا ایتم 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 نتین دا ایتم اچھا ایتم باش یار اون دو کوبل گرا ایتم اوا اوا ٹھیک جما چندی دے منی می ٹھیک اون یماد مدی کس پی بلا بروش اس کیلو بے وہی کہ نہ ہیں کہ انگلش کے آج لہ دوبو تو میں کھولے بکر دوم شوما مسکی بلا نا اندر شو کا پی جاپان نال کھولے جو اثر اچھا ہا تو ما تو شو بو اوا ٹھیک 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 اچھا ہا تم دوم ہیک اوا ہن جو پسند چا جی کو تو ہن جو پسند چا اوا نا ٹھیک یہ گا ٹل گول اصل ہے جی اب عذاب بھی نہیں میں بے صحیح صحیح انہیں بیر دن من لا مثلا بیر عمر ملا عمر اوا التو التو اس کی دم کس التو التو اس کی اس کی دن تالیس التم بھی دینے نہ جوٹ بھائی میں مس بک جوٹ بھائی جا تم اوا اور ائی چا بھی بروچس کے بہترین جاپان نو تیو ناری دین دا یا باکے تی لے لئی یا سین اس کی زیادہ جو بلا نگر اس کی ہے بے ہن جو امی زیادہ گو بلا ہن اس کی بوت جو چلا نگر اس کی کم جو چلا یا سین اس کی دا کم جو چلا کینی ایک گولل بلا کینی منن بیکے کین کین اونو دوست بینا تیل گو افسوس بلا دا یاران بم تیل گولس بوت سخت افسوس ایک تیل گولا ریاض اللہ بیگ ریاض اللہ بیگ اوہ اوہ کین ایک جاپان نمبا جاپان نمبا اوہ اوہ کین بسان گوئی بلا کین یای با کین بے کین نور سان حق کریم کین اوکیناوا بھائی اوکیناوا بھائی کین حق کریم کین ایک جا یای با ایک ہاں پاپر مبایا لے لپی آمو لنبای طالب کریم طالب کریم جا ایک لے لے بے ایک میک جا ایک جا دے کام ولز میک یا انور بیگ جوتے تو فرحت بیگ فرحت بیگ فرحت بیگ مینے شین گولے چمنا انور بیگ تیل گولا چاری شاس کرو مینس ما مایک چ مشکل بیسا جا ما مایک چ مشکل بیسان تو مشکل گری می کو خایو کو شام زبان می ما ما کوری علی ہن عجیب جاپانی ام با نا جا ए ओ मा गाने आसा बिला मा गाने आसा जा गाने हुंजु कुछ बुत बान आवा आवा ये नंदा माइक सिंग मातो लो मा बिसंग आतो आछा या दे तस मुश्किल मे को रोमी चिंग के जापेती दिरिया मितिन फुरकुत बुरोंग बरातली आवा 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 मि वाल तो कबीला मुसिए मगानी का कबीला के आलती तरी मा बांदर तो आवा आवा वाल तो दिरिया मितिन किन के जे के می دیرامی دولا لو کین کور کوچ بھائی یتین بورونگ بھائی
يا جوجور خوشي ماني منو كويتي